ڇا ٿيو آهي ڇوري؟ ها ڇا ٿيو آهي؟ ڪوچ جڏهن ولرن کان وڇڙي ويندي آهي نه پوء اها ائين ئي اداس ٿي ويندي آهي. ادا جي وڃڻ جي ڪري پريشان آهين نه؟ هو ته ٻن ٽن ڏينهن ۾ واپس موٽي ايندو ۽ جي تون هي ويڙهو ڇڏڻ جي ڪري پريشان آهين ته ڪاڪا مجيري توکي ڪڏهن به اڪيلو وڃڻ جي اجازت نه ڏيندو. پوء ڪهڙو سبب آهي جو تون ايڏو پريشان آهين؟ مان منزلن کان خوفزده آهيان راڻي. هي اڙانگا سفر پنهنجن کان جدا ڪري ڇڏيندا آهن. جيڪڏهن مقدر ۾ وڇوڙو لکيل آهي ته هن کان سٺو ناهي ته پنهنجن جي هٿن ۾ ئي مري وڃان. ڪالهه کان وٺي اوتوء جو هول پيو لڳي. جيڪڏهن اهي ان جي اڳواڻي ۾ نڪرن ٿا ته ڇا به ٿي پئي، اسان کي ڪڏهن به پاڻ سان گڏ وٺي نه ويندا. مان ته سوچي ڇڏيو آ قضي ته هن ڪکن ۾ زندگي جا آخري ڏينهن پورا ڪندس ته نڪرندس ڪونه پوء ڪير مون کي وٺي هلي يا نه. جيڪر سڀ نڪرن ۽ اسان کي پاڻ سان گڏ وٺي هلڻ لاء چون ته پوء؟ پوء به اسان ڪونه نڪرنداسين. هنن جي چوڻ کان پوء به نه نڪرندي ته هو اهو چوندا ته اڃا به اسان سان ناراضگي اٿن. قضي شهر ۾ هلي مرڻو آهي ته پوء ڇو نه پنهنجي ڪکن ۾ مرجي. هو تون ته هت ڪنهن کي به ويهڻ ڪونه ڏيندو. هو تون هتي پنهنجي اکين سان موت جي عزرائيل کي ڏسي چڪو آهي قضي. هاڻي ان کان هو جان ڇڏائڻ ٿو چاهي. قضي تون مون کي ٻڌاء ته ڇا اهو موت جو عزرائيل اسان کي شهر ڳولڻ ڪونه ايندو؟ شهر ۾ اسان لتاڙيا وينداسين. هتي هتي سڪون سان مري ته سگهون ٿا پر شهر ۾ اسان سڪون سان به ڪونه مرنداسين. نه ئي دفن ٿيڻ جي لاء پنهنجا پٽ نصيب ٿيندا. جيڪڏهن هتي دفن ٿياسين ته اسان جا هڏا پنهنجن سان ملي ويندا. پر هو تون اسان کي اتي وٺي وڃڻ چاهي ٿو جتان اسان جا ڪانء به هڏا کڻي نه اچن. اهڙي اڻانگي سفر تي مان نه نڪرندس. اما، تون هتي ويٺي آهين؟ هو ڏس ماما، هو تون دول ڳچيء ۾ وجهي در در تي وڃي هوڪو ڏيندو وتو آهي ته تياري ڪيو صبح جو هلڻو آهي. هو ڏس مامي خيري سامان پئي ٻڌي. انهن کي وري ڇا ٿي ويو؟ هنڊو ٻڌڻ شروع ڪئي اٿن. اما، تنهنجي مامي کي ته هن رڳو شرارتون. جيڪڏهن ڳوٺ ڇڏي هلياسين نه ته سڀ جو سڀ واٽ تي ئي مري ويندا. بکن سڀني کي پورو ڪري ڇڏيو آ. ڪنهن ۾ همٿ ڪانهي جو هن واريء جا پنڌ ڪري. امان هي واري جو ريگستان آهي نه، اهو اسان سڀني کي ڳهي ويندو. اڳتي وڌڻ جي ته ڪنهن کي اجازت ڏيندو ئي ڪونه. امان، جيڪڏهن ڪاڪا مجيري هلڻ جو حڪم ڏنو ته پوء اسان ڇا ڪنديونسين؟ امان، مجيري ايڏو اڃا بيوقوف ڪونهي ڪو، جو سڀني کي وٺي هلي موت جي منهن ۾ ڏيندو. جيڪڏهن هتون اسان کي سڀني کي وٺي نڪتو به نه ته مجيري سڀني جو سمر ساڻ ڪري پوء ئي نڪرندو ۽ ادا چوندو ته خالي ديڳڙيون ٺهڪائيندا هلو. امان، ساڻ سمر تڏهن کڻنداسين جڏهن پارن ۾ ڪجهه هوندو نه. امان، هتي ويلو کائون ٿا، ويلي کي ٽارون ٿا ۽ سفر ۾ ڇا کڻي هلنداسين؟ اصل حقيقت ڇا آهي اها مان مجيري سان وڃي شام حال احوال ڪري ايندس ته ماجرا ڇا آهي. مالي ڪيو پيو ڍڪيائين ته پوء ڍڪڻي ڇو نه ڍڪيئي. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.